السلام عليڪم محمد سيري مٽوار بابا الله موضوع ڪلام برساتون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن مون ڪچرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن برساتون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن مون ڪچرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن تو تون تصور ۾ به ستائڻ جو قسم کنيو آهي ڇا؟ تو تصور ۾ ستائڻ جو قسم کنيو آهي ڇا؟ ياد ايندي آهي ته اکيون پسي وينديون آهن. برساتون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن. مون قطرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن. ڪڏهن منهنجي دل ۾ خيال ايندا آهن. ڪڏهن منهنجي دل ۾ خيال ايندا آهن، ڪڏهن ڪڏهن ننڊ اچي ويندي آهي، خيال هليا ويندا آهن. برساتون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن، مون قطرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن. مون پنهنجيء زندگيء ۾ اهڙا موڙ به ڏٺا آهن. مون پنهنجيء زندگيء ۾ اهڙا موڙ به ڏٺا آهن، جتي لکيل هوندو آهي آهستي هل، اڳيان خطرناڪ موڙ آهن. پريشانيون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن. مون ڪٽرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن. غم مٽائڻ جو آسان طريقو. غم مٽائڻ جو آسان طريقو پينسل سان غم لکي ربڙ سان مٽائي ڇڏيندا آهن. پريشانيون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن. مون قطرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن. سواء نظر انداز ڪرڻ جي تنهنجا هر انداز سٺا لڳندا سواء نظر انداز ڪرڻ جي سواء نظر انداز ڪرڻ جي تنهنجا هر انداز سٺا لڳندا آهن برساتون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن مون قطرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن. ڪجهه ماڻهو، ڪجهه مخلص ماڻهو دوستن کي گڏ ڪري، ڪجهه مخلص ماڻهو دوستن کي گڏ ڪري، خوشيء کي ضرب ڏئي پيار کي ورهائيندا آهن ۽ هميشه مسڪرائيندا آهن. ڪجهه مخلص ماڻهو دوستن کي گڏ ڪري، ڪجهه مخلص ماڻهو دوستن کي گڏ ڪري، خوشيء ۾ خوشيء کي ضرب ڏئي پيار کي ورهائيندا آهن ۽ هميشه مسڪرائيندا آهن. پريشان برساتون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن. برساتون منهنجي مخزن جو حال ڄاڻنديون آهن. مون قطرن ۾ سمنڊ لڪائي رکيا آهن.